അവർ പരിശുദ്ധമായ ഖുർആൻ അവരുടെ പാഠ്യ പദ്ധതിയിൽ അലൈൻ ചെയ്തിട്ടാണ് മുന്നോട്ട് പോകുന്നത്. ഖുർആൻ ഹിഫ്ലാക്കുക എന്ന് പറയുന്നത് വലിയ മഹത്തമായ ഒരു കാര്യമാണ്. UCQയിൽ പഠിക്കുന്ന വിദ്യാർത്ഥികൾ അവർക്ക് നിശ്ചയിച്ച സമയത്തിന് മുമ്പേ ഹിഫ്ല് ഒരു ജുസ് പൂർത്തിയാക്കി അവർക്കുള്ള മൊമെൻ്റോ ആണ് ഇവിടെ നേരത്തെ വിതരണം ചെയ്തത്. അവർക്ക് മുമ്പ് പഠിക്കുന്ന MCQയിലെയും LCQയിലെയും വിദ്യാർത്ഥികളാണ്. ഇവരോട് ചോദിക്കുന്ന ചോദ്യങ്ങൾ അവർ കൃത്യമായി ബാക്കി ഓതുന്ന ഒരു പ്രോഗ്രാമാണ് ഇവിടെ നടക്കുന്നത്. ഇൻഷാ അല്ലാഹ് നമുക്ക് അവരെ ഈ ഒരു പ്രോഗ്രാമിലേക്ക് സ്വാഗതം ചെയ്യുകയാണ്. ഇൻഷാ അല്ലാഹ് ഞാൻ ഓതിയാൽ ബാക്കി ഓതൂലേ? ഹലോ, ബാക്കി ഓതൂലേ? റെഡിയല്ലേ? ചോദിക്കണ്ടേ? ബിസ്മില്ലാഹിർ റഹ്മാനിർ റഹീം. വൈലുൽ ലികുല്ലി ഹുമസത്തിൽ ലുമസ. MCQ. വൈലുൽ ലികുല്ലി ഹുമസത്തിൽ ലുമസ. الذي جمع ماله وعدده. Yes. Next LCQ. قل هو الله أحد. الله الصمد. Okay. Next MCQ. حتى زرتم المقابر. كلا سوف تعلمون. Okay, LCQ. مالك يوم الدين. ملك الناس. إله الناس. Okay. يومئذ تحدث أخبارها. MCQ. بأن ربك أوهدها. ما شاء الله. ورأيت الناس يدخلون في دين الله أفواجا. فسبح بحمد ربك واستغفر. ما شاء الله بارك الله. MCQ. يوم يكون الناس كالفراش المبثوث. وتكون الجبال كالإهن المنفوش. ما أغنى عنه ماله وما كسب. سيصلى نارا ذات لهب. ما شاء الله. والعاديات ضبحا. فالموريات قدحا. Okay, LCQ students. إنا أعطيناك الكوثر. فصل لربك وانهر. Okay, MCQ. رسول من الله يتلو صحفا مطهرة. فيها كتب قيمة. من شر الوسواس الخناس. الذي يوسوس في صدور الناس. Okay. وما أدراك ما ليلة القدر. ليلة القدر خير لك من الأولى. وما أدراك ما ليلة القدر. ليلة القدر. ليلة القدر خير من ألف شهر. ما شاء الله. ألم يجعل كيدهم في تضليل. وأرسل عليهم طيرا أبابيل. Okay. اقرأ باسم ربك الذي خلق. خلق الإنسان من علق. فذلك الذي يدع اليتيم. ولا يحض على طعام المسكين. الذي علم بالقلم. علم الإنسان ما لم يعلم. لم يلد ولم يولد. ولم
كفوا أحد ثم رددناه أسفل سافلين إلا الذين آمنوا وعملوا الصالحات فلهم أجر غير ممنون. ما شاء الله. الرحمن الرحيم مالك يوم الدين ورفعنا لك ذكرك فإن مع العسر يسرا اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. ووجدك ضالا فهدى ووجدك عائلا فأغنى ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد وما خلق الذكر والأنثى إن سعيكم لشتى إيلافهم رحلة الشتاء والصيف فليعبدوا رب هذا البيت وما يغني عنه ماله إذا تردى إن علينا للهدى فليعبدوا رب هذا البيت الذي أطعمهم من جوع وآمنهم من خوف. മാഷാ അല്ലാഹ്. അല്ലാഹു തആല നമ്മളെ കുട്ടികൾക്കൊക്കെ നല്ല ഹിഫ്ള് നൽകുമാറാകട്ടെ. ദുനിയാവിലും ആഖിറത്തിലൊക്കെ ഉപകരിക്കുന്ന മക്കളാക്കി ഈ മക്കളെയും മറ്റെല്ലാ മക്കളെയും അള്ളാഹു മാറ്റിത്തരുമാറാകട്ടെ ഇൻഷാ അല്ലാഹ്. എല്ലാവർക്കും എല്ലാ സന്തോഷങ്ങളും നേരുന്നു. കൺഗ്രാജുലേഷൻ, വെരി ഗുഡ്. ഓക്കെ.